مرحبا بكم في هذا الدرس الجديد حول la situation de communication. هذا الدرس هو مفيد للغاية، لأننا في جميع دروس التواصل أو la communication سنتطرق إلى العناصر التي سنحددها في هذا الفيديو إن شاء الله. إذا فهمنا هذا الدرس فإن الدروس المقبلة ستكون في المتناول. إذا نبدأ بتحديد مفهوم la situation de communication. كما ترون عندما نقول communication فإننا نقصد التواصل، وأي تواصل لا يمكن أن يتم إلا بوجود طرفين كما توضح هذه الصورة. وبوجود الطرفين أيضا هناك موضوع أو رسالة للتواصل. موضوع هذا التواصل كما تشاهدون موضوع الدراجة. إذن توفرنا على عنصرين يتحدثان فيما بينهما ويتكلمان ويتناقشان حول موضوع ما، وذلك باستعمال لغة. اللغة هي هذا ما سنراه في الجملتين. مثلا Salut, puis-je utiliser ton vélo؟ إذن الشخص الأول يطرح سؤالا بعد التحية. Salut, puis-je utiliser ton vélo؟ L'autre, je ne peux pas, je vais aller au marché. Je ne peux pas, je vais aller au marché. إذن إلى حدود هذه النقطة هناك تواصل، هناك communication. Il y a une communication entre deux personnages ou bien entre deux personnes autour d'un sujet qui est le vélo. إذن الأول طلب منه استعمال الدراجة. puis-je utiliser ton vélo؟ والآخر لم يقبل ولم يعطيه الرخصة في استعمال دراجته، وأعطاه السبب je vais aller au marché. إنه يريد أن يذهب إلى السوق. إذن تمت العملية، عملية التواصل بنجاح. هذا الثلاثي الذي نتحدث عنه qui parle à qui de quoi؟ من يتحدث، لمن يتحدث، وعن ماذا يتحدث أو ما هو موضوع المحادثة. Ces trois questions répondent à la situation de communication. عندما تطلب منا هذه الوضعية التواصلية يجب علينا تحديد من يتحدث ولمن يتحدث وعن ماذا يتحدث. Qui parle à qui ou bien à qui parle-t-il? De quoi ou bien de quoi s'agit-il? Dans ce cas, Karim parle. À qui parle-t-il? Il parle à son ami Omar. يتكلم إلى صديقه عمر. De quoi parle-t-il ou bien de quoi s'agit-il أو عن ماذا يتحدث؟ كما تبين الصورة. Il parle ou bien il demande l'autorisation d'utiliser le vélo. Il demande l'autorisation d'utiliser son vélo. Alors, هذه الثلاثية تسمى la situation de communication. La situation de communication. وهو سؤال نجده كثيرا في الامتحانات، ويطلب منا أن نحدد هذه الوضعية. عندما يطلب منا ذلك نجيب عن هذه الأسئلة الثلاثة. Qui parle, à qui parle-t-il et de quoi parle-t-il؟ تشاهدون في الجدول الأجوبة. Qui parle c'est Karim. À qui parle à Omar. De quoi s'agit-il ou bien quel est l'acte de communication? C'est demander l'autorisation d'utiliser le vélo de Omar. Demander l'autorisation. Alors c'est une demande d'autorisation.
شفنا هاد الكلمات في الفيديوهات السابقة الأول والثاني، عرفنا المعنى ديال دوموندي وعرفنا المعنى ديال اوتوريزاسيون، دونك طلب ترخيص باستعمال الدراجة. في الحصص المقبلة إن شاء الله سنتحدث عن اللغة المستعملة أو الأساليب المستعملة أو الآليات المستعملة أو الصيغ المستعملة les expressions utilisées pour demander l'autorisation. في المثال اللي قدامنا في الحوار سمعناه puis-je utiliser. alors هذه الجملة هذه puis-je utiliser تستعمل لطلب الترخيص. alors تكون عندنا إذن la situation de communication est égale à qui parle, à qui parle-t-il, ou bien de quoi s'agit-il, ou bien quel est l'acte de communication. كلها تفيد معنى واحد. alors qui parle نسميه émetteur, il s'appelle émetteur وهو الذي يرسل الرسالة، يرسل الخطاب، يبدأ الحوار. c'est un émetteur. le deuxième c'est le récepteur, المستقبل, le récepteur qui reçoit le message. Et dans la dernière colonne, bien la troisième colonne, il s'agit du message. donc إلا رجعنا la situation, نرجعوا لهاد la situation تلقاو l'émetteur c'est lui qui parle, le récepteur à qui parle-t-il, et le message c'est le sujet de cette discussion. هو موضوع هذا الحوار وهذا النقاش اللي هو الدراجة ou bien le vélo. إذا ما ننساوش هاد العناصر الثلاثة: l'émetteur, le récepteur et le message ou bien l'acte de communication اللي تعطيونا مجموعين ما يسمى ب la situation de communication. إذا باختصار la situation de communication répond au minimum à 3 questions: qui parle, à qui parle-t-il et de quoi s'agit-il. نتمنى تكون فهمتوا هاد لا سيتوياسيون دو كومونيكاسيون، لأن الدروس المقبلة إن شاء الله سنلجأ إلى عنصر آخر في الحوار وهو الجمل والصيغ المستعملة في العديد من مواضيع تواصلية. نتمنى إن شاء الله تكونوا فهمتوا هذا جيدا، وحاولوا تكتبوا هذا الثلاثي باختصار. اكتبوا situation de communication et mettez ici égal، ديروا هنا تساوي، وديروا خصكم تجاوبوا على السؤال كي بارل من يتحدث، وتجاوبوا على السؤال الثاني إلى من يتحدث، وتجاوبوا على السؤال الثالث عن ماذا يتحدث. الفيديو المقبل إن شاء الله غادي نعمقوا النقاش في الموضوع ديال demander l'autorisation, l'accepter ou la refuser. يلا تبارك الله عليكم، وحاولوا دائما النفس ديالكم يكون هو الجد والاجتهاد لتحقيق الطموح، طموح النجاح بنقطة التمييز. السلام عليكم.